جی السلام علیکم دوستو، اڄ آئے ودے ہاں ڈیرہ غازی خان ہک سموسیاں آلی دکان تے، پکوڑے، سموسے، نان، دوستیں نال، بھراویں نال۔ اڄ اے دوست بھرا ساکوں گھن آئن ایں سموسے پکوڑیاں آلی دکان تے، مشہور دکان ہے، بہترین سموسے پکوڑے ڈیرہ غازی خان دے وچ ہے سئیں۔ اے اتھائیں گول کمیٹی نال کلمہ چوک دے وچ ایویں ڳلی وچ ہے سئیں، محبتاں ونڈیسو۔ اساں کہ دوستیں بھراویں کوں ݙکھا ݙیوں کہ اساں آئے ودے ہیں سموسے کھاوݨ۔ اے دوست بھرا گھن آئن میکوں جیڑھا نا اتھائیں کنے، آکھن بہترین اور زبردست سموسے پکوڑے ہوندن۔ نان وی ہن بڑے اچھے، لذیذ، ذائقے دار، ݙیکھ گھنو، مزیدار۔ اے دوست بھرا ٻیٹھن تے انہاں دیاں محبتاں ساکوں اڄ ڈیرہ غازی خان سموسے پکوڑے کھواوݨ آئن، مشہور ہک دکان تے، اور زبردست چٹنی، سلاد وغیرہ ہر چیز۔ اے ݙیکھ لو دوست بھرا سارے ٻیٹھن تے، اے سامݨے دکان ہے۔ ہݨ محبتاں ونڈ۔